ምንም አትሆኑም አይዟችሁ የሚያስፈልጋችሁን ጠይቁ አይዟችሁ አንተ ሻምበላዘሽ እዛ ምን ያክል ኃይል ነው ያለው ከተነሳችሁበት ቦታው ናችሁ እሺ ምን ያክል ኃይል ነው ያለው 300 እናንተ ስንት ናችሁ የወጣችሁ ሬጅመንት ስንት ሻምበል ነው ወደ ላይ ወጣው سلام كما تكونوا تخاتلتنا إذا حراكم حرا بوستيوم نلومينا بإذ حزناهم زيناتات حرا بوست كان ساقرن فلما جنه بكندك اندرس زيناتات كان فيلمهم كاندي من قدتات تحاجهم تيز خبده دفاع كم بستسبرون تحابيرهم سراويت التقراي خلتا مرز عنا قطع خمز حازة تقليتهم بوليس إثيوبيا حاصر شمونت إرتراوان هذا قيدي كما زو على أفليتهم قذيف حيل سراويت شاليخو نابم أخل كتما خمزات وتقليتهم لعلى مدنقات خمز فترون يحبر اللهم فيدرال سراويتو ساريدهم سقومتي خمز وسدما هاتنكغلو نايزبلون قالوت حدش تحابريتاتات حيزنا لكم قريبنا لنعم كاندي من قد تعاجم تز خبد دفاع خمس سبرون تحابيرهم أبي كل الأمحرة أبي منقو حالتات فانون سراوت إثيوبيان زكايد زلو كينات زغط سلو خوينو فانو دحره لك زود قتم نخاتمه مكان سلام كم زحازو فليت أمالهم أبتي خوابي عاري دوز نبره مبل عصرت حدك فلا سراوت كالتميتن سلسن كور سراوت إثيوبيا قعزو آن تواتبو اقريوتي إنيلو هادي موكبلو حالتات فانو قاليحهم بتوساخي بمليلك إزاز فلتو حيلتات فانو أبا كلتا جنبارات وجه مالتون أبا جرارين أبا فرانكفورت زولوجيكال سوسايتي أبنو يوسف لوج جنبارن بمتاو أبا ندا جافات دلغانن أبنو يوسفن زعرد سراوتي بلتغنا كمزدم سسو حبيرم سراوتي تيبيا بمكانايزد حيلي مالتون بمدفع 200 شعاتن زو 23 مورتار 220 مورتار 8 كلتن ترقفو ناي مكل خالفتنا كوان تقبرة كعبة مدمساس كم زيد حانة تقليتهم أبزي وقع ديشك آخلته برين سلستم ناي تركي تقلي مبرات 200 شومونتن مرة خبريدو سلستم كالينا كم بسمار غافليت أمرلهم كمون حايل تعتفانو بسرعة بلتقنا زكايد زي فتحة ومرتع أبا كل الأمحرة كي كايد كابة مال جميرو بحايل تعتفانو زوات أمام رحي تقبرة موخان كم زجمرة فليتهم حايل تعتفانو تشكر كرتي كين كساسة بزاوجو أواج مسرت نتحقي أبلع لزتحاسو حقاو سقومتي كمستوسد قليس أمرلهم زي كامزيلون كالو منقسي فيدرال لمرح يفانو مري وداجو بسمو بمتقاس أبدو بولو زوا بورنا وردا أكراريلو نتصوعو حيلي فانوم سقومتي خمزو سدن كمستواغن قليسهم أبتي مقلتي نتواغاتي فانو دحننا تهاجرن سلام هزبون النازرقو يوميلو بمخساس بمري وداجو سمرح وجل شفتم أبي بورنا وردم أو كروا كسما مكان سلام سوية تبايلو بزفلت بوتم بستوسد وتدراوس رحيت سقومتي كم قطري أرجفنا يوم قبل عوت خمس رخبك على حلو سراوت تجري خلت مرز أنا قطع خمس حازة تكليتهم من جتاتنا خمس رجاجتو أبز قنيات بشأن خدوا وكفل تجري وردا زاتم بتبي فاز فلت عتو حيلي مس سراوت إثيوبيا توجوز جزو نبت أباتات دحرم تاو مس سراوت تجري نبجونت عتيوم تدفيهم نبكل الأمحرة كمزن سحاوي ذكريهم تجونتي نبمواسن تجري خنا وردات أجو سافحو سراوت تجرين ديمقراطية مقصقص سراوت أجون بحوار بمخان عبدو بتجري زركبا خلت مأخلات وردا خمس حزوم من جتاتنا الرجاجيت أمرلهم محبريتا من جتاتنا بتمرة سراوت تجرين سراوت أجون عبكل الأمحرة وردا أبرقلي وردا أجبجي كمز حزون بعد مخنات دما عب خلتين ورداتات كايد مدبت تحيزوز نوره هاجرا مرزعم كمز تسرزوني حبر اللهم حيلتات أجو نغند كتماتات نراقن زاتان دحر
ምሓዞም ኣብቲ ቦታ ዓሪዶም ዝጸንሑ ሓይልታት TPF ምልሻታትን ነቲ ቦታ ገዲፎም ከም ዝወጹ ተቃሊሕሎም ዛጊድ እውን ናይ ክልቲኡ መረጻ ናቕጣ ኣብ ትሕቲ ሰራዊት ትግራይን ሰራዊት ኣገውን ከም ዘሎ መካይንን ሎጂስቲክን ከም ዝማረኹ ይሕበረሎም። ፖሊስ ኢትዮጵያ 18 ኤርትራውያን ኣብ ቀይዲ ከም ዘውዓለ ፍሊጦም ኣብ ክልል ደቡብ ኢትዮጵያ ብዘይሕጋዊ መንገዲ ኤርትራውያን ተጓዓዝ ዝነበረት መኪና ፖሊስ ወረዳ ኣባያ ኣብ ትሕቲ ቁጥጥር ከም ዘውዓላ ገሊጹ። ሓላፊ ፖሊስ ወረዳ ምዕራብ ኣባያ ተሓጋጋዚ ኢንስፔክተር ኣምሳሉ ሓንቆ ኣብ ዝዋጋሙ ኣብ ጽሕፈት ፖሊስ ወረዳ ምዕራብ ኣባያ ዘይሕጋዊ ምስጋር ደቂ ሰባት ተጠናኺሩ ይቕጽል ከም ዘሎ ሓቢሮም። እቲ ኣዛዚ ወሲኹ እታ ንኤርትራውያን ዝጸዓነት መኪና ብበዝሒ 11 ደቂ ተባዕትዮም 7 ደቂ ኣንስትዮ ብ20 ጉንበት 2018 ዓም ተምረት ከባቢ ሰዓት 5 ድሕሪ ቀትሪ እቶም ካብ ሐዋሳ ብኮድ መኪና 3 ባዶ 3 948 ዝንቀሳቐሱ ዝነበሩ ዘይሕጋውያን ሰባት ኣብ ዞባ ጋሞ ኣውራጃ ምዕራብ ኣባያ ቆርካ ምስ በጽሑ ካብ ህዝቢ ብዝተረኸበ ሓበሬታ መሰረት ፖሊስ ብርቱዕ ምክትታል በመክያድ ነቲ መራሒ መኪና ኣብ ነቕጣ ቆርካ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዎ ኣፍሊጡሎም። ካብዚ ብተወሳኺ ዘይሕጋዊ ምስጋር ሰባት ኣብ ሃገርን ሕብረተሰብን ዘስዕቦ ጽልዋ ልዑል ስለ ዝኾነ ክትትልን ቁጥጥርን ተጠናኺሩ ከም ዝቕጽል እቶም ኣዛዚ ሓቢሮም። ኣብ መወዳእታ ኣብ ዝኾነ ዘይሕጋዊ ስራሕ ዝሳተፉ ኣካላት ሕጋዊ ስጉምቲ ከም ዝወሰዱ በመጥቃስ ኣብ ዘይሕጋዊ ስራሕቲ ዝነጥፉ ሰባት ካብ እኩይ ተግባራቶም ክቁጠቡ መልእኽቶም ሓላሊፉሎም። በተወሳኺ እቲ መራሒ መኪና ይምርመር ከም ዘሎ ድማ ተገሊጹ። ገዚፍ ሓይሊ ሰራዊት ሸሊኹ ናብ ማእኸል ከተማ ከም ዝኣተወ ተገሊጹ። ልዑል ምድንጋጽ ከም ዝፈጠረ እውን ይሕበረሎም። ሰራዊት መሰጋገር መንግስቲ ሱዳን ንሓደገኛ ውጥን ሚሊሻታት ጀነራል ሓምዶን ዳግሎ ከም ዘፍሸሎ ገሊጹ። ሓደ ወታደራዊ ክኢላ ንመድረኽ ሻሂድ ኣያን ኣብ ዝሃቦ ቃል ሚሊሻታት ጀነራል ሓምዶን ዳግሎ ዘርእይዎ ዘለዉ ድሩዓት መካይን ኤምራስ ናይ መወዳእታ ዓቕሊ ጽበት ናይ ሞት ፈተነ ጥራሕ ምዃኑ ገሊጹሎ። እዚ ድማ መብዛሕትኡ ተጽዋር ብሰንኪ ብርቱዕ መጥቃዕቲ ሓይልታት ምክልኻል ሱዳን ኣብ ዓውደ ኩናት ናብ ሓመድ ድሕሪ ምቕያሩ ዝመጸ ምዃኑ ተገሊጹ። እቲ ክኢላ ከም ዘረጋግጾ እቲ በመንገዲ እቲ ሚሊሻ ናብ ርእሰ ከተማ ካርቱም ዝኣተወ መጠን ወታደራዊ ዕጥቂ ከምቲ ንሱ ዝገለጾ ን4 ርእሰ ከተማታት ሃገራት ኣፍሪካ ንምውዳቕ ዝዓለመ እዩ ነይሩ። እንተኾነ ግን ብተመክሮን ብልሕን ሰራዊት መሰጋገር መንግስቲ ሱዳን እቲ ንሃገር ናይ ምቁጽጻር ውጥንን ወታደራዊ ምንቅስቃሳት ምልሻን ከም ዘፍሸሎ አብሪኦም ከምኡነተን በመራኸብ ብዙሃን ወዓዋዕለን ዝጸንሓ ድሮዓት መኻይን በሰራዊት ሱዳን ኣብ ዳልንጁ ካድጉሊ ባባንሳ ፋሸርን ማእኸላይ ካርቱምን በተኸታታሊ ከም ዝተደምሰሳን ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተኻየደ ግጥማት እቲ ምልሻ ኣብ ሰብን ንዋትን ዓቢ ክሳራ ከም ዘውረደ ተገሊጹ። ሰራዊት መሰጋገር መንግስቲ ሱዳን ካብ ደቡብ ኢትዮጵያ ኣስታት 30 ኪሎ ሜትር ርሕቀት ትርከብ ስትራቴጂካዊት ከተማ አልኩምሩክ ለመሓዝ ካብ ዝኸባም መዓልታት ከም ዝሓለፈ እውን ይፍለጥ እዩ። ኣብ መወዳእታ ፌደራል ሰራዊት ሰዲዱ ስጉምቲ ከም ዝወስድ ድማ ኣጠንቂቑሎም። ኣብ ማእኸላይ ሶማልያ ፖለቲካውን ወታደራዊ ወጥሪ እናዓበየ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ሰራዊት ፌደራል ናብ ደሱ ማሪብ ገጽ ይገስግስ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ። ፖለቲካዊ ቁልውላው ጋልሙዱክ ኣብ ዝለዓለ ጠርዚ ኣብ ዝበጽሐሉ ዘሎ እዋን ሰራዊት ፌደራል ካብ ዘራር ድሄር ብማራር ጎቢሎም ድሕሪ ምንቅስቓሶም ናብ ደሱ ማሪብ ገጾም ይገስግሱ ከም ዘሎ ተፈሊጡ። ኣብ መላእ ማእኸላይ ሶማልያ ፖለቲካውን ወታደራውን ወጥሪ እናገረደ ይኸይድ ከም ዘሎ ጸብጻባት ባይዶ ኦንላይን ይሕብሩ። ምስ ፕሬዝዳንት ጋልሙዱክ ኣሕመድ ዓብዲ ካሪ ዝቕጽል ዘሎ ዘይምርዳእ እንተዘይተፈትሑ መንግስቲ ፌደራል ዝሓየለ ስጉምቲ ክወስድ ይሓስብ ከም ዘሎ ብዙሓት ምንጭታት ጸጥታ ይገልጹ። መንግስቲ ሶማልያ ብዘይተሳትፎ ናይ ትሕዝ ዘሎ መምሕዳር ጋልሙዱክ ኣብ ዝመጽእ መስርሕ ምርጫ ሉሳ ማሪብ ጽልዋ ክሕድር ከም ዝደሊ ጸብጻባት የመላኽቱ። خبركم تخاتلتي حريا بوست لو مستلالو حدشت حبريتاتات نزوم تخاتلكم يمسلوني رم نتسناي مكتالكم دما هازينا انا مسجن سلام.